Amis، انا تاع السيمانة اللي فاتت توحشتكم بزاف. هيا جيت نحكي لكم على l'histoire اليوم صرات لي. راني كارهه حياتي vraiment، راني قانطه والله. زعما غير سمحولي، ما عنديش لي من نحكي، والله عندي غير نتوما. ايوا بغيت نقول لكم زعما هكا، انا اليوم ضرتني كرشي بزاف، والله ضرتني كرشي. قلت زعما هكا غير باه ما نخلعكمش، هكا ما نقولكمش، بصح ما نطقش، خليها في قلبي. هاكا جيت قلتها لكم، هاكا جيت قلتها لكم وخبرتكم شرا صاري فيا. راه صاري فيا التير les amis، راني باغي الحل. قتلوني بالسحور les amis، قتلوني بالسحور. راني مضراره وراني مغبونه. رحت عند الطبيب، قال لي ما فيك والو، قال لي باينة بلي راكي مسحوره. هذا الطبيب درك انا الطبيب هكا وسوسني وكاع les amis. ها قولوا لي انا مالني حنبوكم ولا تعرفوا قاعد شو غادي نحكي لكم شرا صاري فيا. الصباح كي نط لقيت زوج عمشات في عينيا ممزوجين مع زوج دمعات. دوك الدمعات كانوا قادرين يهودوا معاهم دوك العمشات، قارع فيهم هكا يهودوا يهودوا وينزلوا معاهم دوك العمشات، بصح ما طاقوش، ما بغاوش. الا نبكيهم، دوك الدمعات كانوا في عيني، نبكيهم. قلت انا يا هذا الصباح، انا هذا النهار هذا انا في شحال راني قارع فيه، عتالي نخسرها بجوج بكيات، والو غير هذه اللي ما تصراش. مالا ما بكيتش. كي غسلت وجهي دوك العمشات ما هودوش، وديك الدمعة مازالت كحده في عينيا. Alors mes amis، شادرت رحت عشت حياتي في داك النهار. قلت دي دا نهار وفايت، الصبر نشد هاد الدمعات. تمشيت بيهم، خرجت قابلت صحاباتي، قابلت les amis، قابلت كاع الناس اللي نبغيهم ويبغوني. Les amis، تامنوني، حتى واحد ما قال لي فيك عمشة في عينك، parce que علاه؟ راني عارفه مع من راني نتمشى. نعرف انا الواحد كي يعرف روحه مع من راه يتمشى ما يخافش من دو صوالح، ما يخافش الناس تعقده، ما يخافش، يدير confiance في روحه ويدير confiance في الناس. دير confiance في روحك ودير confiance في الناس وشوف لا ما ربحتش. هذه الدنيا هذه ما فيها والو. الا درنا شي خير ندوه معانا، الا درنا شي شر يقابلنا عن ربي. ياه les amis، هذه هي الدنيا، اليوم ليك وغدوة عليك، اليوم موجود وغدوة مفقود. Les amis، هذه الدنيا صغيرة، نديرو الخير نديرو الشر، اللي فيها الخير ربي يجيبها، ولا درنا الشر ربي نطلبوا ربي يغفر لنا، ولا درنا الخير نطلبوا ربي يزيد يكبر قلوبنا ويزيد يبيض القلوب ان شاء الله. وهذه الدنيا هذه ما فيها والو les amis، فهمتوني؟ نشدوش الحقد، نشدوش الحقد، هذه الدنيا صغيرة. ها ما تشدوش الحقد، ها مالكم. هيا صعيبة صاي. هذا الفيديو درت لكم spécial اللي يبغوني. تهلاو في رواحكم، bonne nuit. رانا في الليلة les amis، رانا في الليلة.